سمنڊ سڪي ناممڪن. واه سائين واه. ٽڙڪي جي هٿان سمنڊ سڪي. ناممڪن. ڪڪرن جي اڳيان ڪوهه ڊڪي. ناممڪن. واه سائين واه. ٽڙڪي جي هٿان سمنڊ سڪي. ناممڪن. ڪڪرن جي اڳيان ڪوهه ڊڪي. ناممڪن. تاريخ ڪري ڪوڪ چيو هڪ هڪ کي ناحق جي اڳيان حق جهڪي. ناممڪن. واه سائين واه. واه سائين واه. اغيار سان اقرار اهو ڪيئن ٿيندو ۽ يار کان انڪار اهو ڪيئن ٿيندو؟ استاد بخاري کي کڻي دفن ڪريو ڌرتيء کان مگر ڌار اهو ڪيئن ٿيندو؟ اغيار سان اقرار اهو ڪيئن ٿيندو؟ سائين آڙاهه ۾ آلاڻ اها اڻ ٿيڻي ۽ سون ۾ ڪاراڻ اها اڻ ٿيڻي، جنهن وقت سڏي سچ ۽ بخاري ڀڻڪي ته ڇا لاء ۽ ڇا ڪاڻ اها اڻ ٿيڻي. سائين هاڻي ٻه ٽي غزل جار ڏيان. نه سائين مون کان تاريخ پڇي ٿي ته ڪٿي بيٺو هان. مون کان تاريخ پڇي ٿي ته ڪٿي بيٺو هان. زندگي موت ٻيواٽو آ اتي بيٺو هان. واه سائين واه. مون کان تاريخ پڇي ٿي ته ڪٿي بيٺو هان. زندگي موت ٻيواٽو آ واه سائين واه. اتي بيٺو هان. واء ڀڻڪيو ته اهو موڙ ڀيانڪ هٽي وڃ. واء ڀڻڪيو ته اهو موڙ ڀيانڪ هٽي وڃ. ڇو هٽان ڪروڙن سان ڪٿي بيٺو هان. واه سائين واه. واء ڀڻڪيو ته اهو موڙ ڀيانڪ هٽي وڃ. ڇو هٽان ڪروڙن سان ڪٿي بيٺو هان. مون کي ڏنگين ٿيون هي سمنڊ جون لهرون هر هر. واه سائين واه. مون کي ڏنگين ٿيون هي سمنڊ جون. مون کي ڏنگين ٿيون هي سمنڊ جون لهرون هر هر، پر مان ته هالار جي چوٽيء تي مٿي بيٺو آهيان. ڇو تون هالار جي چوٽيء تان بيٺو شاعر، فڪر ترڪش ۾ سٿي، فڪر ترڪش ۾ سٿي بيت ڪشي بيٺو هان. ڪنهن تي هي تير تکا شعر ڪشي ٿو آخر؟ ڪنهن تي هي تير تکا شعر ڪشي ٿو؟ او! اهو رات جو راڪاس تڪي بيٺو هان. جي فرشتو آ ته جهڪندو، جي خدا آهي ته جهڪندس، جو اچي ٿو سو خدا ناهي، جهڪي بيٺو هان. جو اچي ٿو سو خدا ناهي، جهڪي بيٺو هان. لوڪ سمجهي ٿو بخاري جي هٿن ۾ آ قلم. آخري شعر. لوڪ سمجهي ٿو بخاري جي هٿن ۾ آ قلم. آئون عباس علم چڪ ۾ جهلي بيٺو آهيان. آئون عباس علم.